افسوسناک خبر ہے ویور، میکوں ہݨ پتہ لڳے، ٹائم تقریباً تھیندا پئے وے 6:42 the time ہے، تہاکوں ݙسسی تے کائنا، 6:42 the time ہے، میکوں ہݨ خبر ملی ہے کہ بھئی ساݙیاں فصلاں تباہ تھی ونڄن، جیویں ساݙے علاقے ہن نا، او سارے تباہ تھی ونڄن۔ تساں پہلے بارشاں وی سݨدے پئے ہاوے اور ویڈیو وی ݙیہدے ہاوے، وݙے وݙے علاقیں چ بھئی سیلاب آ ڳئے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھا، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے رہندے ہو لوفر منڈا آفیشل اور فیس بک پیج وی۔ اڄ دا جیڑھا ولاگ ہے، سیڈ ہے ٻہوں زیادہ، کیونکہ اساں ٻہوں زیادہ پریشان کھڑے ہیں، کیونکہ ساݙا علاقہ ہے، اتھاں ساݙے فصلاں تباہ تھیندیاں پن۔ اوندی وجہ اے ہے کہ سیلاب آوݨ والا ہے، ٹھیک ہے نا۔ حالی فی الحال آیا کائنی، لیکن ہݨ یعنی دریائے سندھ توں ڳنڈھا ترٹ چکے اور اساں اتھے کھڑے ہیں اپݨے فصلیں تلے۔ اے چیک کرو، اتھوں پاݨی واہسی تے میں اتھے سویرے سویرے اٹھی تے میں آ ڳیا ہم، میں کہ ݙیہدے ہیں ونڄ تے، اور میرا کم ہے انفارمیشن ݙیوݨ۔ میں سوچے کہ میں اپݨے ویور کوں وی ݙس ݙیواں کہ بھئی ساݙے علاقے دے وچ خطرناک طوفان بھئی آندا پئے، سیلاب آندا پئے، ٹھیک ہے۔ تے اللہ پاک بچاوے، اور کیونکہ ساݙے پکیاں فصلاں ہن اور ساݙے ہیں سائیڈ تے، ہیں پرلے سائیڈ تے ساریاں زمیناں ساݙے اݙائیاں ہن۔ دعا کریسو تساں، اور جیویں وی پاݨی آندے، او وی تہاݙے نال میں شیئر کرینداں۔ تے فی الحال میرے موبائل دی بیٹری کائنی آئی فون دی، نہ تے ولا او سین تہاکوں نہ ݙکھال سڳساں۔ تے جݙے ہݨ پاݨی آوسی، ول او تہاکوں میں سین ݙکھلیساں۔ ݙیکھو اگر پاݨی آندے تاں اے چیک کرو، اے ٹھیک ہے، تو نال تھی تے ڄلدا۔ اے اتھاں اگر پاݨی آندے تاں پاݨی ایݙے ویسی پیا، کیونکہ اے ݙیکھو اے جھک ہے۔ ولا ایویں میرا گھر تقریباً او سامݨے ݙسدا پیا ہوسی، والے ساݙے گھر ہن، ٹھیک ہے نا۔ تے ہیں وجہ کولوں میں آہدا پیاں، دعا کریسو تساں، پاݨی اتھاں آوݨے سی۔ اے چیک کرو، اے ہیں جا توں پاݨی آوݨے سی اور اے ایݙے ہی ونڄݨے سی، اے ہیں علاقے نال ونڄݨے سی، ٹھیک ہے۔ اے چیک کرو ویور، کتنا زیادہ پاݨی آ چکے۔ دعا کریسو پچھوں ٻیا اتنا زیادہ نہ ہووے، نہ تے جیڑھا ساݙیاں فصلاں نا، او ٻہوں زیادہ تباہ تھی ویسن۔ اے ݙیکھو، فی الحال پاݨی ایݙو ہے، ایݙو کائنی آیا، شام تک ایݙو چڑھ ویسی۔ ٹھیک ہے، بقایا تساں کمنٹ وچ ݙسیسو اور ساݙے واسطے دعا ہی منگسو کہ اللہ پاک ایں مصیبت کولوں سب بچاوے۔ اے چیک کرو، ہݨ اڳوں تے ڄلدے پئے ہیں، اڳوں ماحول تہاکوں چیک کرویندے ہیں کہ پاݨی کتھاں آیا ودے۔ اور اے ݙیکھو، پاݨی چھکوئی پئے، کانا عرفان خان؟ جی ہا تے جی ہا، چھکوئی پئے پاݨی۔ پاݨی چھکوئی پئے، ول کیا کروں؟ اللہ جیویں کرے کر سڳدے۔ ہک بندہ اڳوں ڄلدا پئے، او پاݨی ساکوں ݙسیسی بھئی کتھاں وݙا ہے، کتھاں چھوٹا ہے۔ اے ݙیکھو۔ کھلدا کیوں ہے وے؟ اے ݙیکھو ویور، اتھاں زیادہ تھی ڳیا وے، ایں سائیڈ توں۔ فی الحال جنہاں دے اڳوں رقبے نا، میری گزارش ہے کہ او اپݨا کوئی بندوبست کر گھنن، نہ تے زیادہ نقصان وی تھی سڳدے۔ ہیں وجہ کولوں میں امید کریساں کہ، سوری، بھئی اڄ میں ویڈیو اپلوڈ کر سڳاں۔ میں کوشش کریساں کہ ویڈیو اڄ اپلوڈ کر سڳاں، فیس بک تے وی اور یوٹیوب تے وی، تاکہ سارے ویور کوں پتہ لڳ ونڄے کہ سیلاب واقعی آ چکے ہے۔ ݙیکھو، ڄلو یار، ڄلدے پئے ہیں جتھاں آکھسو۔ اے ݙیکھو۔ تے ویور، ڄلو بھائی، میں تہاݙے پچھوں آندا پیا، ڄلو بھائی۔ او تک ڄلدوں نا، ول آندوں او تک۔ یار، اصل ڳالھ ہے، موٹر سائیکل پچھوں کھڑے تھئے نا، ولا او بندہ آہدا پئے، بھئی ڄلوں متاں کوئی پچھوں موٹر سائیکل چھکے نے، پچھوں ڈھیر سارے بندے کھڑے تھئے پاݨی ݙیکھݨ واسطے، ڈھیر ساری یعنی عوام آئی ودی ہے پاݨی ݙیکھݨ واسطے۔ اے ݙیکھو۔ ݙیکھو، او ساری عوام کٹھی تھئی کھڑی ہے، پاݨی ݙیہدے پن۔ اے ݙیکھو، عوام اندی وی پئی ہے پاݨی ݙیکھݨ واسطے۔ ہیں وجہ کولوں میں ویڈیو بݨائے تاکہ جیڑھی عوام اندی پئی کجھ رک ونڄے، انہیں کوں میں ویڈیو دے مطابق انہیں کوں پاݨی دا ماحول چیک کروا سڳاں۔ سویر دے کٹھے رہندے وے۔ اگر ہوئے۔ ویور ݙیکھو جݨ پاݨی پورا آیا کائنی، عوام دھاوݨ شروع کر ݙتے سی۔ پتہ نہیں انہاں دے واسطے ہݨ میں کیا آکھاں۔ چلو انجوائے کرو، ٻال انہاں نوں کیا پتہ کہ سیلاب کیا ہوندے، کائنا وے؟ ہیں؟ اے ݙیکھو، اتھوں پاݨی ہے، دعا کرو کہ اتے نہ چڑھ ونڄے سامݨے۔ ٹھیک ہے۔ اے ݙیکھو، سوری، پہلے ذرا بلر آ ڳئے، او چیک کرو، اتوں پاݨی چڑھ ڳیا نا، بھلا پچھے نقصان کریسی اتے فصلیں کوں۔ اے چیک کرو ویور، میکوں اتنا پاݨی آوے۔ ٹھیک ہے، حالی فی الحال زیادہ تار کائنی تھیا، تے شام تک تار تھی ویسی۔ ہݨ ڄلدے پئے ہیں اڳوں تے، اڳوں دا جیڑھا ماحول ہوسی، او تہاکوں میں چیک کرویساں۔ ایں کرو وے۔ کر وے یار۔ ناں کیا ہے تیرا؟ انصر۔ انصر۔ تیرا؟ دلدار۔ تیرا وے؟ حسنین۔ حسنین ٹوبے تھیندو؟ جی۔ پہلے تیکوں تے میں ڄاݨدا ہاں۔ انہیں ݙو کائنا ڄاݨدا ہاں۔ اے چیک کرو ویور، پاݨی اتھائیں پہنچ چکے۔ میݙے گھر کولوں 1 کلومیٹر دور ہے ونڄݨ۔ دعا کریسو اللہ پاک ایکوں روک گھنے اتھائیں۔ اے ݙیکھو۔ ویور، ہݨ اوں جگہ تے ڄلدے پئے ہیں جتھوں پاݨی اندا پئے۔ ݙیہدے پاسوں ماحول وی تہاکوں میں چیک کرویندا ٻیٹھاں، رستہ وی چیک کرویندا ٻیٹھاں۔ ہݨ ڄلدے پئے ہیں، اتھائیں ڄل تے ملدے ہیں۔ ویور، ہݨ ڄلدے پئے ہیں ڳنڈھے تے، جتھوں پاݨی رڑھدا پئے، اتھوں دا تہاکوں ماحول میں چیک کرویندا، ݙیکھو۔ اتھوں پاݨی رڑھ چکے وے۔ ݙیکھو اتھوں اے ڳنڈھا پہلے وی ٻدھا لاتھے۔ تے ݙیکھو، اے ساریاں فصلاں تباہ تھی ڳئن وے۔ تے ݙیکھو۔ لو۔ وہ تو جتھے رڑھدا پئے پاݨی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، میں ویور، ایہو وے ڳنڈھا۔ ڳنڈھا ویسے ٻدھا پئے، ڳنڈھا کائنی ترٹا تے نال ہک رقبہ ہے، اتھوں مرچاں نے، یعنی اتھوں مرچیں دے وچوں پاݨی ہے تے ڳنڈھا فی الحال کائنی ترٹا، ݙیہدے پاسوں تساں۔ ٹھیک ہے، ݙیکھو۔ اے سامݨے اتھاں گاݙیاں آئے ہن نا پہلے، ولا اے بھراں سٹ ڳئن تاکہ اے جیڑھے ایݙو دے رقبے نا، انہیں کوں نقصان نہ پہنچ سڳے۔ ایں وجہ کولوں عوام جنہیں دے زمیناں نا، او سارے رل کے ڳنڈھا ٻدھے نے۔ تے ݙیکھو اتنا پاݨی ہے کہ ٻݙ ڳئے وے۔ ݙیکھو ویور، ہیں گرمی دے وچ میں تہاکوں پاݨی چیک کرواݨ واسطے کتنا ٹردا وداں، ہوکدا وداں۔ اے ݙیکھو پاݨی، پاݨی پچھوں ٻہوں زیادہ ہے وے۔ اے چیک کرو، ٹھیک ہے۔ اے ݙیکھو، اے فصل ٻݙ ڳئے وے۔ دعا کریسو اللہ پاک خیر کرے۔ اے ݙیکھو۔ اے چیک کرو ویور، پاݨی کتنا زیادہ ہے، ݙیکھو۔ ݙیکھو، اے ککری ٻݙݨ والی ہے وے۔ ڄلدے ہیں ہݨ اڳوں دا وی تہاکوں ماحول چیک کرویندے ہیں، باقی تھکا ٻہوں زور دا وداں۔ فائنلی ویور، اساں ہوں جا تے پہنچ چکے ہیں جتھوں پاݨی رڑھدا پیا۔ ݙیکھو، اے سارا صرف اتھاں کولوں لا تے نا، اے تک رڑھدا پیا نا۔ جتنا پاݨی تہاکوں میں ݙکھا چکیا نا، اتھاں پاݨی اندا پیا سارا، اتھاں صرف ترٹے وݙے دریا کولوں۔ اے ݙیکھو۔ ٻہوں سفر کیتے میں، لیکن پہنچ ڳیا ہوں اوں جا تے جتھوں پاݨی آندا پیا۔ یار، کافی سفر چیک کریندے ودے ہیں تے تہاکوں ماحول وی چیک کرویندے ودے ہیں۔ ہݨ اتھائیں ٻہوں زیادہ تھک ڳیاں، جیندی وجہ کوں ولاگ دی اینڈ کریندا پیاں۔ ݙیہدے پاسوں ہوکدا وداں۔ جیڑھی وی پاݨی دے بارے انفارمیشن ہوسی، او تہاکوں میں ݙیندا رہ ویساں۔ ٹھیک ہے، تے اتھائیں کریندے ہیں ولاگ دا اینڈ۔ اللہ حافظ۔ پاݨی، پاݨی۔